السلام عليكم. اليوم جينا بكيفية أخرى وهي عبارة عن كغطا تليتلي في الفور. فين نشوفوا تليتلي نديروه بالدجاج مجمر باللحم. اليوم بغيت ننوعو شوية ودرناه كوما كغطا كيما الروز في الفور بلا فيوند هاشي. Bonjour à tous, nous sommes aujourd'hui ici pour faire une nouvelle recette de gratin avec les langues de oiseaux. Pour cette recette, nous avons besoin لهاد الكيفية لازمنا المقادير التالية. لهاد الكيفية يلزمنا المقادير التالية: 500 غرام تليتلي نكونو حمصناه في المقلة وعاودنا طيبناه في شوية ماء وملح وشوية زيت حتى يطيب، نحطوه يقطر بشيه. Pour réaliser cette recette, il faut 500 g de langue de oiseau. On fait dorer dans une poêle. Après on met dans l'eau le sel et l'huile, on le cuit, après on met à côté. Il faut aussi du fromage râpé, du fromage carré, du beurre et de la viande hachée. 50 g de beurre. Pour la viande hachée, il faut 3 petits oignons coupés en coupes. On remet dans une poêle avec un peu de sel. Après, on rajoute 250 g de viande hachée et on laisse la viande cuire. Le temps quand elle cuit, on retire de feu, on rajoute demi-bouquet de persil et un plateau beurré. يلزمنا 250 غرام كفتة نطيبوه في 3 حبات بصلة صغيرة أو حبة كبيرة بصل مقطعة رقيقة. نحطو البصل في شوية زيت حتى يتقلى مليح. نضيفوله 250 غرام لحم مرحي، شوية ملح شوية فلفل. Pour les épices, j'ai oublié de dire c'est que seulement le poivron noir et du sel. وكي يطيب اللحم تاعنا نضيفوله نص برطة معدنوس. يلزمنا تاني شوية فرماج مرحي، 2 حبات فرماج كيري، 50 غرام زبدة. نجيو هنايا القدر تاعنا نحطو ندوبو 50 غرام زبدة مع الفرماج. اللي بغى الكو تاع الفرماج اكثر يضيف اكثر، واللي بغى الكو تاع الزبده اكثر يضيف الزبده اكثر. Vous mettez dans la poêle. Ouais. Et vous mettez le deuxième si vous voulez. هاوليكم الفرماج تاعنا كيري والزبده بعد ما دابو نحطو عليه التليتلي. Une fois que notre beurre fondu et notre fromage sont cuits, on met par-dessus les langues de oiseaux. نخليوه ونحركو نخليوه يشرب الماء. On le mélange, on le laisse. نخليوه يتشرب مليح هذاك ويخليوه يتشرب هذاك اللي دام مليح تاع الفرماج والزبده ونخلطو. كما راكم تشوفوا نحركو مليح ونخليوه حتى يتشرب مليح هذاك الفرماج وهذيك الزبده. واللي بغى كما قلت لكم النهار الاول اللي بغى الفرماج كثر يضيف، اللي بغى الزبده يضيف، هذاك نتوما واش تبغوا.
يعني التليتلي تاعكم او الكراطه تاعكم، واش نقول يغلب كو زبده ولا كو فروماج. كما هكا نحركوه مليح حتى هكذا. هاوليكم التليتلي تاعنا بعد ما تشرب مليح هذاك الفرomاج والزبده تاعنا، نحيوه من عندنا ونروحو نديروه في البلاطو تاع الفوق ونحطوه في الفوق. Voici une fois que notre mélange est petit, on va on arrête le feu et on va le mettre sur on va le laisser refroidir et on va le mettre dans le plateau. نجيبو المولد تاعنا كما راكم تشوفوا مدهون بالزبده. Comme vous voyez, on a notre plateau qui est beurré avec du beurre et on met notre langue d'oiseau dedans. نحاولوا نسيوه مليح البلاطو تاعنا ونقسموا الكميه على زوج، يعني نحطوا الكميه الاولى تاع التليتلي ونسيوه على البلاطو. نضيفولو لحم مرحي. On lui rajoute la viande hachée. ونحطوه في الفرن جست من الفوق باش يذوب لنا فخوماج رابي، يعني كلشي طايب ما يحتاجش انه يزيد يطيب، فقط يذوب لنا الفرماج تاعنا ونحيوه ما يحتاجش وقت باش يطيب. On allume le four juste en haut pour que notre fromage râpé soit fondu. Et de toute façon tout est cuit. On va juste allumer en haut pour que le fromage râpé fonde. Et après on le sortira du four. نغطيو On le recouvre de البيض تاعنا اللحم تاعنا طبقه اخرى من التليتلي. On recouvre notre viande hachée. كيفية سهلة جدا، متطلبش وقت كبير، وكذلك المكونات موجودة في جميع البيوت يعني. كما تعرفون انه التليتلي دائما نديروه بالدجاج بالمرق تاعو. هاد المره درتها بالطريقه هذه حتى نديرو شويه تغيير ونجربوا حوايج جداد. ان شاء الله نتمناو انه تجربوا هاد الكيفيه وتعجبكم. مره قبيله ان شاء الله نديرو تليتلي سلطه، يعني هاد لي بات هادو يقدروا ينداروا بشكل مختلف، يعني ماشي بالضروره نديروه باللحم بالجمر ولا بالدجاج، نقدروا نديروه كما تشوفوا غراتان، نقدروا نديروه سلطه. المره المقبله ان شاء الله نوريكم كيفاش نديروه سلطه. La langue d'oiseau, on peut tout simplement faire les pâtes normalement. On peut très bien faire aussi de la salade avec ça. On peut faire un gratin comme vous voyez. Dans la prochaine vidéo, on vous montrera comment faire une salade avec les langues d'oiseau.
نمسيو مليح التليتلي تاعنا. في الاخير نحطو فرماج رابي. À la fin, on rajoute le fromage râpé. انا البلاطو تاعي شويه صغير، ما دارليه ما هزيش الكميه كامل. نتوما اذا بغيتو ديروا بلاطو كبير باش تستعملوا كامل لا كونتيتي. فوالا نحطو الفرماج تاعنا رابي من فوق كيما راكم تشوفوا، On rajoute notre fromage râpé par-dessus. ونحطو في الفرن غير من فوق، غير جوست باش عفوا باش يذوب لنا الفرماج تاعنا. Comme je vous ai dit tout à l'heure, on mettra dans le four le gratin, mais on allumera juste le haut pour que le fromage soit fondu. هاوليكم بعد ما طاب الكراطه تاعنا، قلت لكم جوست يذوب الفرماج، يعني نحب نخليه بليط خاطرش الفرماج تاعنا ما نحمروش، خليه هكا جوست يذوب خاطرش التليتلي تاعنا لونه احمر يعني محمص هكا باش نتحصل على اللونين كما راكم تشوفوا. هذا كنحطوه في صحن يخليه يبرد شويه ونقدموه في صحن التقديم ان شاء الله. Voici une fois que notre gratin est cuit, que notre fromage a fondu, on va le laisser refroidir et on va vous montrer à quoi ça ressemble à l'intérieur. نتمنى انكم تشاركوا في قناتي وتدعموني باللايكات تاعكم، ونقول لكم صحه فطوركم وجربوا هذه الكيفيه، راهي جد لذيذه وخفيفه وبنينه. On espère d'avoir beaucoup de likes, que vous participerez dans nos vidéos et que on aura beaucoup d'abonnés. Et ça,